ٺٽي کان اڪبر دلواڻي جي رپورٽ مطابق سنڌو درياهه تي ڇهه ڪئنال رد ڪرڻ ۽ سنڌ جي زمينن جا سودا ڪرڻ ۽ ڪرپشن خلاف سنڌياڻي تحريڪ ۽ قومي عوامي تحريڪ پاران جيم خانه ٺٽو ۾ آل پارٽيز ڪانفرنس منعقد ڪئي وئي. ڪانفرنس ۾ سنڌياڻي تحريڪ جي زينت سمون، نصرت خاصخيلي، ناهيد جوڳي، رفيعه پليجو، قومي عوامي تحريڪ جو مظهر راجو راهوجو، اشرف پليجو، ياسر جاکرو، ممتاز شيخ، حبيب الله پليجو، سنڌ ترقي پسند پارٽي جو سيد جلال شاهه، پاڪستان تحريڪ انصاف جي سيد امجد شاهه، جيئي سنڌ قومي محاذ جي اياز شاهه، جيئي سنڌ ماخاد جي امجد ڇورو ۽ پي پي شهيد ڀٽو جي پير بخش سمو، وڪيل اڳواڻ گل بي بي شاهه، پاڪستان ڪميونسٽ جي ڊاڪٽر ولي محمد جاکرو، ايوان ثابت ٺٽو نصير احمد قريشي، اڪبر دلواڻي، مجاهد وريايو، اسد علي، سبز پوش، محمد موسيٰ، سبز پوش، لالا شعيب، نواب شفيق احمد عابداڻي، ميڊم صابره قريشي ۽ ٻين شرڪت ڪئي. ان موقعي تي مقررين خطاب ڪندي چيو ته گرين پاڪستان جي منصوبن تحت چولستان جي 60 لک ايڪڙ زمين آباد ڪرڻ لاء سنڌو درياء مان غير قانوني طور تي 6 ڪئنال ڪڍڻ وارو منصوبو سنڌ کي بنجر بڻائڻ جو منصوبو آهي جيڪو ڪنهن به صورت ۾ قبول نه ڪيو ويندو.